أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله الحكيم: لقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله. صدق الله العلي العظيم. ينتang diwes pala yankan mu'minin mu'minat khidmateng arze salam wa adab. Assalamu alaikum wa rahmatullah. دی آیه شریفہ پو عرضہ سن دی بارے انو نکاد و مطلب کے تو ضروری شز عرضہ باید پو دون انت خدم اللہ بیان باید پو این آیه شریفہ انو خدای ارسان مزاد پس کسل مولد نز موسیٰ فیق پو غری آیات نر تصنان نڑے سے رسول بس قرار تانس ان اخرج قومک من الظلمات الى النور. هدف پودین ودی دستور پتانس کی اری قوم کن ظلمتنا ٹھوبی شتیان اگنا نوری طرف لا و ہدایت طرف لا ہنزر و کھنزر و ذکرهم بی ایام اللہ دون کھوا ایام خدا و خدای دی جق منی طرف لا تذکرتون یادتون و تشویق تونزر چاند دی آیه شریفین و ذکرهم بی ایام اللہ خدای جقن جقت بیوتین چونگتار تغفشت و دون لیک سنة چچاین می و خدای شتیا ارزشمن این موید بجقتو این چوزر باو جهاد کچیگلتانا ارتغفش هاچت چک پاپو تمام زمان کنگان ما لحظات کنگان ما خدای ارسان مزاد پہ مخلوقین زمان نمکان گان ما خلق الہیین دو این جنگ خدای جق زر جقت و نسبت تنگ مشد دی اضافہ و علماء کن لرتغفا اضافہ تشریفیہ این خدای ارسان مزاد پوزر لیک سن عظمت یود زر بیود پو دی اضافہ ذریعے کا کچھ پچھاچت و این سری سی حضرت موسیٰ فیق پہ دی رسالت ہدف پو کی ظلمت نٹھوبی انوگ نفین موید پاو اینان دیو ننیمبو دی دستور پسانتانس کی ایام اللہ طرف لمیون لتوجہ تون و تذکر تون زرے چاند دیونی کے رنگتان اختاق فچت دو لیک سنس حسین موید بجاقتو انسوک و دی یوم اللہ کن دی ایام کنی طرف لا توجہ دک پیود پاو انسان ظلمت نٹھوبی انگ ہدایت طرف لیون چس پینوک و انسان سازیر چاہد پینوک نقش اساسی یو تینسوک چاند دی ظلمت انوگ نفین زرباوننگ امبو دیو بیان بید یعنی دی جاونی طرف لا توجہ دک چسپوز انسان ظلمت انوگ نفین جائن نور نہ ہدایت طرف لا چاند دی ایام کن دنی حساب مغتا قرآن نوسیوت یوم اللہ کا تو خدا جق کا تو اما منظور پچین دو قرآن غتا میون ست میون منا عزیزان کن غتا قرآن اہل بیت ارسان مکسل کن روایات کن نیمبو جنب سے حقائق دین کن معارف الہی کن بیان باونا نسبان للتدنا دین اس کے عطف حرز یک کتاب چک نچوخسین یک شغبی نچوخس شغبی نوگ نتاچی و چین زربانا فہرشی گو چاین و اصل متن چک فہرس پہ چی مجو فہرس پہ چاین تیتر تا سے عنوان تا سے دی فلان صفحہ نوگ دی بحث پیود دی انوگ دی بحث پیود کلیات رک اشارہ سچائن لیکن دی مطلب پہ اصل متا شرح پر وزنگا تو متن شغبین متا تارگوشین قرآن اہل بیت کسل کن دیون چوشی انت فرض بوز قرآن کلیات متا فہرستا چین دون یود دی دین پیانو و خدای شتیا اما دی مطلب پہ متا مفصل شرح پسوستا چین متن کتاب یعنی روایات اہل بیت علیہم السلام دیانی حساب مطار تغفشت ایام اللہ کا تیود ہے خدای شتیا عظمت دیود ارزش یود رسالت حضرت موسیٰ اولین دیا دستور کن دیون نتا توجہ تغت دی حساب چک دیون یران متن کتاب ملتار وز دی ایام اللہ کن چین زربنا اہل بیت علیہم السلام روایت ملتار وز امام باقر علیہ السلام اس کے سلم ولد یقسم معرفی بیت کسلمز ایام اللہ ثلاثہ جغمسن یود چکپو یوم یقوم القائم علیہ السلام امام زمان فیق ظہور شکت پی جغپوین و چکپو یوم الکرہ رجعت شاید پی جغپوین کہ یرانگی ایمہ کن
و پیامبران کن و دیان چوسلا کفر محض کریوت کن دو چوس افراد که تو دچی زوجینن دی دنیا پیغام و دونا و یوم القیامه قیامت جاپوین دو دی روایت پو یک روایت چی کے مطابق شیچس پہ جق پسنگ اتنگا ایام اللہ اشتیانوگ نیون مچاس مسد خلاصا اتنگا دی ایام اللہ کن کلیگ سنہ چھسائنن امام باقر حسابی کا دی جاگون اتنگا معرفی بیت چھانا یانا دیونی ذریعے کا اتنگا حسر پوکو چاین دیان خلاصا یو زرباو یا دو ما کونا دچ علماء کو رزمولتان دی ایام اللہ کے دی روایات کو حساب پہ کہ حسر من نسانات دو عطا کو چاین دی جاگون کی امام کو یوم اللہ زرتان دو مصداق کاملین دو من لیک سنہ چھاچائن دی طرف لسکے تنگ اتنگا توجہ شار کو شاین نشانہ غتز دی جاگون انو چنچنگ نظر بارگوز گا چک جاق تو ان زرباو امام زمان فیق ظهور اسکت پی جاق پوگا چک چگین یا رجعت شاید پیجاق پوچین قیامت جاق پوچین امام زمان فیق ظهور اسکت پیجاق پو لیظهره علی الدین کلی خدای رسان وزاد پس دچک وعدہ تنگ ستنگ دین مقدس اسلام تمام دین کن گامی کے ترقچائین ادی ترقچس پہ دی حکومت پو کنکھنی و قیام بکھنی ذات پو امام زمان علیہ السلام رجعتی دشک پو روایت اس مولد تمام پیغمبر سامسی پیغمبری کے تھنسد نگانما لقچہ ان دنیا کا ایمان لقچہ ان امیر المؤمنین فیق پی رکاب حتی یقاتل بین یدی علی ابن ابی طالب امیر المؤمنین کسل مولد مولا امیر المؤمنین حکومت بچین و انبیاء کن اننا مولا رکاب دوسر دشمن برابر تھمتان چین پرچم رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم مولا امیر المؤمنین از دست مبارکانو لنچائن و تمام مخلوقات کو نکر رہبری بچائن دو مختصر نتا دونی طرف تذکر چک اما تفصیل مطلب پر رسول توس کہ دون لطانت چام چک دیجاگون چھسائن چک و چام چک دونی طرف توجہ دک چسپوز انسان یاد خداین کھرچنا ظلمت انا پھینچنا دونی نقش دک زیر بود پو غتا تقفچا جا یوں یرغ ننگا دی ایام اللہ کن نسبت لنگتان وظیفہ یود وذکرهم بی ایام اللہ حضرت موسیٰ لدچک تذکرتم میون لئیتو فین دی آتن نو جغزرے دچک مول بچھاچتان یعنی دون جقتو ان رجت چکپا میان میود پی موسیٰ یرز میون لدی طرف لتوجہ تاندو دون نسبت لنگتان وظیفہ یود تمام گنگمی فرز و خصوصا العلماء ورثت الانبیاء فرز وارث پیغمبرین یانا رسالت پونگتی جنگ میں کانیت دی جاگونی طرف لمیون لتوجہ تنگ مرگوز وظیفہ پوچین دی جاگونی طرف لا رغبت تنگ میت پو شوق تنگ ما دی جاگونی تجلیل نا تعظیم چھار گوشا ویم وظیفہ چک دی جاگونی دی چک ارزش کن یوغف حبایت پی سبب شتنگ و دی جاگون دی چک دیونی طرف لا میون غفلت چھایت پی گلمت چھچک پایت پی دیونی طرف لخاشک توجہ میں چھچک پیوت پی حتی فکریز گخ پیوت پی دی چیزات کن فکر اتاعتاں ادیونی شتیان رکنا زور دکپا و تغرینز دکپا دیو اتاع چین زربانا وظیفین دیو اتل تارگوز ادیونی انو اتن مرتکب میں چھجا درن اتل تل نگتو چھچا دی عامل کنانا چیچک کی دی جاغونی طرف لتوجہ کم چھجویتاں دی چی چھندو جو زربانا چی چھچائین دیر ساگما مکتاقس کن دچک دی جاغون لیون سیود نکتو یا اہل بیت علیہم السلام حقیم فضیلت کتو یون سیود نکتو ادیون کون سے ینگ کن لتنگ میود پو سرایت تنگ میود پو ینگ کنی بارانو کول میود پو دیون غطا دچک پویت سبب کن ینگ نچک دیناو چھچائین کی میون دی طرف توجہ میں چھچک پیود پی دیون ارزش کن یوغی کون میود پی دیون غطا واضح چیزیں کہ چام سک منگتاقس کن ینگ شراکت یون میں حساب اشتراک چھے حساب پو دی طرف لان چنان شائستین میود پی زستے کے توجہ حچمین ارزش تھون چمین عادی حچائین مثلا درن اتل تو یولی آنو گاتی سان لمانا ڈاکٹر چیچیگ عالم چیچیگ اتسلا سام چکو ارزش شد و دیکھر کلی آمنا گانگنی عمر خوان ڈاکٹر خوان عالم این عالم خلاصه دیکن تھون من می خود توجہ پو کرن عادی حچائین دی ارزش پو یوغی مچائین توجہ پو کم حچائین
Binabarin ngatanga di ayam kun dare ngatanga Jamhuriya Hukumat Islami Iran, alhamdulillah ngatanga zerbar weshamet Ayatullah al-Uzma marhum Khomeini rahmatullah alaih, di syakhsiyat pus di pataqwain mayutpi waqi'an ahli ilmin mayutpi di syakhsiyat pus azize Farzand Zahra pus di qiyam pu base pahlawi de fasad na fitnen ugang suyut pide hukumat po maghlub base kwa shikast na se chin zarbana di hukumat po ifungus dunga tangang mi fariz ni'mat qabil taqdirin خدای سنگ مزاد پس انشاءالله رحمت نطفرود نغریب رحمت شزده باشید و انشاءالله درجات کنس که چوکشید بیونگا تنگا زربا مرگوز پیچیشید ندیجاق پونگ نتز داره برپا بید نکتو منائی بید نکتو تھی نفسی دی بچاس پونگ چنگ نتنگا اشکال تھونگو لیکن داره پیام پدوین داره اهل بیت لیومی ده فضیلت کن ندون یا داره دیجاقون لده چک ایمز دیجاقون دون این حیزر غطا انتخاب بسندکتو دون من گن لکه روک زرنا ادون ین کن لطنگ موید پو دیجاقون جاق پاید پو دیمین تقس یوم الله چوس کن تنگ موید پون دون و دونا افراد باید پو دون یانو حتی که نرگالن اتی شرد داره افسوس ادی افراد باید پون یا دون یانو یا ارزش کن بیان باید پیان مبالغه بس اسکیت ته نتی مال سپیل کرتن ادون نسبت الله بندس پیام بدیاو تنگت کی دون تنگ میشار وشین دون تنگ ضرر من مامو خریود عزیزان کن دیرین چند کنی سنگ مکسل کنی حساب پہ کہ تھوسن اتس چیزات کنی ہم کن لکھر بیوت پاو ہم کن لتنگ میوت پاو کی افسوس یران ای جامعینو داره لیک سینا تقویت شدن دی سر پو دو ضرر من مامو خریود ضرر چیچیک ندیاو این ده حساب که ایمز خدای نعمت کنیانا خدای جاگونیانا دونی طرف توجه شهروش اینزره من تقس پین سیفونتان کامل این موید پیجاق کن دون اینزر باید پو مستاق کن ادونی من اصلا یاد شامد توجه شامد به توجهی شچین عزیزان کن یران نغز داره یوم الله گاو اینزر فریگه نتید نکتو 22 بهمن اینزر باید پو جواب تانچین ده حساب تبلیغ سون ده حساب کوست اما ادی روایت که میو سود کن کن ایران این فونی در ناو نکم نمازور بیود و یوم الله چین که تو زر نکتو درک دو زر چا خب دو نتانا سبب پچی شد زر بنا ده حساب من اسکیت دیاونی انوک چین جو زر بنا مبالغه بس تعریب بین چه دوچن ادیون و یم ضرر کنی انا چیچیک چی چاچین حتی باب چاچین درن اتز دیر انچان کنی کسر کنی حساب پہ کمن مدیان کھون سے یم کن لطان خیر بنا یم بو زگو بچاین این من درن اتا تھون دے خطیب محترم پوز کی 22 بہمن منائی باید پو ضروریات دینی شیطانوک دین سرپا خچک خلاصہ ضروریات دینین خب استوجیا ضروریات دین یارشز نکتو قرآن جکو اصول دین انرسینان اصول دین غایت داره ترک سون زر اما دی ضرر پو کلی کلی دی جذبا پو کون سی ده فرون ناده نتوس کمبو جوشا یون کنی شز خاشق مد کنی صبر و تحمل مد کنی ادی شخص میتان من یم پار فرر کوسم کلی چین ضروریات دینی شیطان رونا خب نین مالا اموس بلا ضروریات دین ان کن کنی توجه پو کلی یوغ عمر وزده دون ارزش په طرف کم توجه شهر وزده و نیدیا چوگا مین یاران نغا پیاب چین الصلاة عمود الدین پیاب مطنگ دین کاو ان نسانا اصول دین غانا تنگا بیان بس علماء کنیست درین حق پاده اصول دین بغاید ادی حسین موید پیده چیزات کن چی امرسیین دون قرآن حساب کتاب ده ضروریات دینی شیطان اونه یارستا منا یانگز اصول دینی انرسیانا دو میشه خب دو ینتنگ ین کن گنگ ما اگر دو چاد نکتو نینتس رنگ رسوس فکر وز اگر دو کتو چاد نکتو دو فتح الباب چچاین کلی کلی ین جاکشیک ممکنین وذکرهم بی ایام اللہ خدای جاک اللہ ایتو فینزر حضرت موسیٰ فیم کلا زیز و یوم اللہ انو نتیچیک 22 بہمانین پس دتنا یوت پینسوک یوم اللہ مثلا آیت اللہ خمینی رحمت اللہ علیہ حضرت موسیٰ علیہ سفارش منسوک خب چیز دوزر سید کلا کلا مبالغه بین خیر چانا ادو چوخ چیزات حالی فاسی تنگتا یون چاین و سومیری سیان ضرر کنیانا چیچیک دیانا علماء کن دیر انچان کن انچنان کی گنگمی شیطیا احترام نیم بخوی جاگیک یوتان
دو كريم السيكل استمجوا وكان سامسك دانا علماء كن لا بدبين زوستيك نظر شد داره سام به ذهن دا و داره فرض بز رهبر من گن لکرنا یا چین لکرنا که کنتیس چی مزگا پاین این دو این زر خچی زهرانو دو یوند سام سے کوئی جگہ پر یوگا اما مختلف زوستيك كون زغت كنت ملسيكا خب دو گلمی بارانو كون عدد چك تجلیل نه احترام جشارو شاين كنت ملسيكا ميلوشا ويان ضرر كونيان ما چيك چي هچاين زربانا ngатang چيك چي بارانو عداوت نه كون يوم سبب چچاي دون سبب چت اختلاف چايوت بي دون سبب چت عداوت نه كون يوم موت بي دارن اتس جامع کا چيك دون ناتي جامعانو تام چيك اشوب سون تام چيك اختلاف هاديموس دیاسپرابو بين کی باعث بهمن انو شرکت مبذر و پیدسپرابو بين من يامبو دیل مقابل انو يرلتوس در عام شخص قرآن چك علماء کنو مسکاتوک زوسته که حمله بیندو دو عداوت نکن کره و تیامت زربود پو ینتان ارتخفش هچاین که مختلف زوسته که حمله سون دیسپره که شخص زرخن پنا فلان نا نظر انوگمت لیکن در افسوس پو دیو که يرلتوس تام چك دي جاغون مانا جن لكهره دون بس كشيتان روغنا مبالغه سون سدوك زربانا سون جودو اتام افسوس سندوك كي ديكي نانا عداوت بسام سے خور دوك زربوت پاو خصوصا سيد محترميس تخطيبوس ريال مزينب عليه الصلاة والسلام في حق بيده شهادت جاق بيانو دي سيد بزرگوار پوز چون سے دي خطبہ پو یا دیس طرح پہ حملی کا و جواب انو تطبیق بین چیک ضربیت پو لنک سے نجائے افسوس ان دیکھنی انت چھن چلتوس کی عداوت نکھن شیندو گیا من دوک ضربیت پو سام سی دیس پیراؤنی زیان کنی سینو عداوت نکھن ایجاد بچائین دی طرف پولا دیون غتانا ستارگوس کی شخص سید بزرگوار لا دی خطابت پنا برابر انو مطلب که تو بندس هر زبط کی گوکسنا رجالمی فیق پیدی خطبه پو کی اهل کوفه پا دچ رجالمی فیق بزمول سان گچوک خطابات که تو مولا رجالمی فیق بزموس اتدرونا ویلکم یا اهل الكوفه لأهل کوفه پان افسوس اتدرونا ای کبد لرسول الله فریتم کنت شنچ غور بیتا گچوک جگر چک پیغمبری فیق پی کنتس پارا بزره و اید من له سفکتم کنتس گچوک خون چگین من پیغمبری فیق پیشیتا احترام انمی مقدس موید بی دی خون پو زمین کلوک زره و گچوک مقدس ان موید بی مخدرات که تو این من رنچن زواد که تو دون اسیر بزره کنتس دون غور بیتا ریال مزینبی فیق پی مبارک سین پو خون انگان سیود خط گوره یود دی خطاب کلا خطابت دی تر پی که باید بی شایسته این موید بی پیغمبری جگاری لقبتان سیود بی دون تعلقات بی دی افراد کلا دی تر پی که خطاب بس بی دی خطبه پی خونسه باعث بحمن شرکت مبوز ہے زرکھن نا دی زرکھن کو دی خطاب انوید کھن کلا کاملا تطبیق تان موید پو دی واقعا یرن سید بزرگواری کنا افسوسین دیو شایسته من آخر محب اهل بیدین آخر ریالمو زینبی فیق پی ارگاک هنین دیس پیرا پزر نسانا مگر شایسته اینا پیغمبری فیق پی جگر نخونی انو پیغمبری میگوتی لقبتان زیر خطاب بکن دی خطبه پشون سے تطبیق باید پاو دیو جای افسوس جد و ین یرز مولن دو دی جق پیشیتی انو اعلام براعت بس تغریز دوزس دو چین دو چی وجه این دو یا یران شرک سونسین یا نکون شرک سونسین شرکی نسبت تان باید پاو باعث بحمن شرکت مبوز زربانه یعنی شرک یعنی مشرک دو چی زرین دو احتو تحمد چگین توجه یوتا ان الشرک لظلم عظیم شرک واقعا اسلام یعنی چو گناه چگین حتی روایت نگتا تھوید کفر ان بخشش حتی شرک زرنا اصلا بخشش مشایود پی گناه چگین دیون توجه مچانا سکمبو جو جد کن لب پر پرسین جویا ها زر سمازل کز خوی عداوت بخود یون مرگوز ده و کنه ینبو یود کن عداوت بخود شیطان از ده کن ایجاد بچه و ین یرز مولین دو
دي جاق بيشتان براءات بس شركات كتو ما بانا كتو ديو علماء كنا شهدانا تمام قام مستن خني دخون بباي مال بسين ديون مقابلة بسين ديون لاس بودي كتونين خب ديون چیر هفته یدونا اگر دیجاق پیانو کتو شرکت ما بانا کتو و اگر دیجاق پو هرز بز منایی ما بانا کتو آیا ده شهدا کنی خون کن پای مال بسینا اگر دی تر پوین نکتو چام چی اسلام یانو ارزشمن این موید پیجاق دی بس هم یود نگتا جنگ خندق نا جنگ احد نا جنگ بدر نا و دون گامت چام چی شهدا غتس اسلام من نتان سید صدر اسلامی که ادیجاق اون گاما غتس من منایی بامت اصلا من تاکس من خرار تصفمت ادون چین ده علماء کنی ده شهدا کنی آیا خون کن پای مال بسینا یران نغس این نگتو اسکی که نره یران نغس چی بار وجو برپا بینیون مرگوس تدو من کتو من نگتو دی جاک میانو دیاوین داره بندی واقعا اسپیرای هدف بوداوین که دی طرفه که خونس مانا دیتسوگا جذبه اونو میفون مرگوز آخر دی معمولی اسپیراونه برابر اندو و یارز مولندو يا أهل القتل والغادر ريال مي في أكبر سكسال مزلي چابلوسي بكن كون لمكاريات كون بس ريال مزينا بي في أكبر مكارياتنا خيانات دوني شيطان رغنا چيوت يا نارا حديوت رهبار قومنا ليدرنا دون چي دوك پرگوز زربانا دوني شيطان رغنا تغريز دوك پرگوز و تمام کرگيني بدبختي كون ديانا چابلوسي نا دوني انو فسائي شاوت بخاطر لغتا توبا توب مسلط چت وازو نصيحت كون ندون گاما اتز وسيلة قرار بطن مكارياتي فریب تنگ میود پی گل تنگ میود پی دبل رول مشار گوس صبح انقلاب مشار گوس شام مزید انقلاب دیون گاما صحیح رس پریکا بالے وعظ و نصیحت کن دیون مشار گوس مکاریات دلم پیانوک میون مرگوس لیکن اتأمرون الناس بالبر وتنسون انفسكم كبر مقتا عند الله ان تقولوا ما لا تفعلون دیو رنگ بارن که تو چون چک تدبیر و من دوگا رنگ من متهم اینا یاچین و یم کن لا رنگ از میباید پیده چیزات کن زر باید پو دو خدایشی تعلیق سنه چو گناه دو رنگ طرف لدی سوال پو متوجه شد کی گاه نتا تونید کی گاه مار تاسپا گاه دی مسپیکر نیرس اموز مقابل لا این غصبی مل سے گدوک چانا این باطل این زر واونه ده نسبت کن گاه ایس موسن زوگا تنگ موید پو خب دیون دنان من میان چین دیون نتا ده تو یم کنی بارن روگ نظر چا و آخر لأرزبوك كي اعتراف بس ديارز آخر زرنو اعتراف بس نتس کی زمان غیبت انو پناهگاه چک ده فجر نه جمهوری اسلامی ایران میں پیان چین دیون من اصلا شأن من نتیزر باید پی زمان غیبت ان پناهگاه بودمت پمین yang دومت پیان چیود عزیز من لعزیزان کن پناهگاه پو ایران نگی صاحب العصر والزمان في حقوين دیانا تمام زمان کن گنگی مالک پو درین چند پو ولو پردے غیب یود نسانا خریف حق پی دست مبارک انشاءاللہ تنگنگی کے یود کی گورس کے سلموز انا غیر محملین لمراعاتکم ولا ناسین لذکرکم وکنتی یاتن نگیود نز کھنتا رہا مبسد نگل مد کھنتی شیطان رگنا اگر دو کتیود پنسوک پنا کھنتی کا لنزل بکم اللعوا کنتی کا لیک سی نچو این موید پی گرفتاری کن حکچا این مپا دیان مبتلاش حچا این ما واستلامکم الاعداء و دون دشمن کنیز کنتا ریشکن بسے ختم بچا این ما پس یاران منگی پناہگاہ پو دیر انچان پو این اگر دو مید نکتو یم متا چی اختیاری ہوت یوم اللہ ایران نا عراق نا فنسین نا ان متا چنگ بانگ ینچمین پس نتی پناہگاہ پو امام زمانی فیق پو در انجن خجا پس کسل ملد فتق اللہ پس خدا لکن دنگ جگ شگ و خدا وسیلہ تز دچگ وابتغو الیہ الوسیلہ توسل پا دیناو این وسیلان دیر انچن کنی رنگ نگی پناہگاہ پو دیون واقعا منا سلشز تذکر تنگ مید باو دیون غتا عزیزان کن توز دے ارزاو دین در باعث بحمن باید پاو خران فی نفسی اشکال مت شرکت بنان کو برگزار بنان لیکن استراب دو این ادی جاغون لغتز من تخستق مونا داره کل امن اصلا ده حیف حجر 10 دن غتز بید دیون گنگ ما دیا من تخست کن ندیان حساب پگی کن من دون کل اسکیت انسون سے حتی آج حسین مود بجاغون ایام اللہ کن ای مزر کن کن دونی طرف لمن توجه شامد
دون مبالغه باید با spel کر باید بون و افراد باید بون دیون از دی ضرر کن کریود. خب گاهی غتا زرین دو جونی گاری من گاری حتی که نرگالی گارد نکرین درنگ اچا دیوان کمین حتی که نرگالی گاری کس گاری یا کچیز داره مستندات مراجع صحیح شوشون دوری حساب بگده کوز نسبت تان زره خب دیونی طرف لا سستی گارد باز زره خب دیون ان شاء الله یرن از توس کی آیا افراد سون سینچو یا منچو و دت حسین متجاون گلمت دوری طرف لا گلمت سون سینچو یا منچو ویس بکمو سون یا ویشانو ان شاء الله بنده سنت خدمت الله ارزبت خدایا باری لا هنگ چنگ حق ششوک بی حق بیان باید بی حق که عمل باید بی توفیق شزده بوز خدایا باری لا عدل و انصاف تمام دنیا نسکن باید بی خدا بی ظهور تعجیل شزده بوز والسلام علیکم ورحمة الله.